अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। तोहफ़ा या अली अलैहिस्सलाम मदद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्ली अला फ़ातिमता व अबीहा व बअलिहा व बनीहा व अस्सिरिल मुस्तौदअ फ़ीहा बिअदद मा अहाता बिही इल्मुक व मा अहसाहु किताबुक ला सिय्यमा बक़ियतुल्लाहिल मुंतज़र अज्जलल्लाहु तआला फ़रजहु शरीफ। करबला अल्लाह ताला का एहसान, हमारे ईमान और अल्लाह तबारक व ताला तक पहुँचने के लिए बेहतरीन दरसगाह करबला मौला में मौजूद आप सब के लिए दुआ गो हैं। खुदावंद मुताल आप सबको जल्द करबला मौला इमाम हुसैन अलैहिस्सलाम की बारगाह में आने की सआदत नसीब फरमाए। पीर का दिन है, इमाम हसन मुज्तबा अलैहिस्सलाम और इमाम हुसैन सैयदुश शुहदा अलैहिस्सलाम का दिन। दोनों आइमा ताहिरीन अलैहिस्सलाम की मेहमान नवाजी में रहे। आज 22 मुहर्रमुल हराम 1446 हिजरी कमरी करबला मौला के मुताबिक और 29 जुलाई 2024 ईस्वी हम अपने प्रोग्राम की किस्त नंबर 1535 बारगाह अक़दस अहले बैत अलैहिमुस्सलाम में हदिया करने लगे हैं। अल्लाह का शुक्र अदा करते हैं, एक और दिन ज़िक्र अहले बैत अलैहिमुस्सलाम के लिए नसीब हुआ। आज हमारे साथ मौला का जिक्र करने के लिए स्काइप वीडियो कॉल पर मौजूद रहेंगे इंशाअल्लाह नूहा व मनकबत खां जनाब मीर ज़ैनुल आबिदीन बुखारी साहब लाहौर पाकिस्तान से और नूहा व मनकबत खां जनाब सैयद मीसम काज़मी साहब झंगी सैयदा इस्लामाबाद पाकिस्तान से। अल्लाह ताला अपने बंदों पर नेमात नाजिल करता है और उन नेमात के शुक्रिए का इंसान पर हक रखता है, क्योंकि अल्लाह ताला ने हम पर नेमात वाफिर मिकदार में नाजिल फरमाई। अल्लाह ताला का शुक्र बेहद व बेहिसाब करना चाहिए। काफ़ी सारे कलाम मेरे सामने हैं, जिनमें से दिल के वीराने में जब से करबला आबाद है, दिल के वीराने में जब से करबला आबाद है, नाम उस बस्ती का तब से फातिमा आबाद है। करबला से ताबे काबा हज से आशूरा तलक, करबला से ताबे काबा हज से आशूरा तलक, कौन अंदाजा करे किस जा खुदा आबाद है। देख दरबारे यजीद और करबला फिर दे बयां, देख दरबारे यजीद और करबला फिर दे बयां, कौन सा बर्बाद दिल है कौन सा आबाद है। अशहदु अन्ना अमीरल मोमिनीन की कसम, अशहदु अन्ना अमीरल मोमिनीन की कसम, हर मुसल्ले पर अली का तज़किरा आबाद है। बह गया जिन आंसुओं के तेज धारे में यजीद, बह गया जिन आंसुओं के तेज धारे में यजीद, आज भी उन आंसुओं में करबला आबाद है। दर सज्जाद को ले जाने वाले देख लें, दर बदर सज्जाद को ले जाने वाले देख लें, हर अज़ा खाने में अब ज़ैनुल अबा आबाद है। कल हवाए शाम के कैदी थे कुछ रोशन चराग, कल हवाए शाम के कैदी थे कुछ रोशन चराग, अब चरागों की फसीलों में हवा आबाद है। कल हवाए शाम के कैदी थे कुछ रोशन चराग, अब चरागों की फसीलों में हवा आबाद है। रात दिन अकबर वो तड़पे करबला के वास्ते, रात दिन अकबर वो तड़पे करबला के वास्ते, जिसके दिल में अब भी हल मिन्ना की सदा आबाद है। रात दिन अकबर वो तड़पे करबला के वास्ते, जिसके दिल में अब भी हल मिन की सदा आबाद है। और अहले बैत अलैहिमुस्सलाम हम पर रहमत नाजिल करते हैं और यही उनकी शिफात है। इस वक्त हमारे साथ मौला का जिक्र करने के लिए मौजूद हैं नूहा व मनकबत खां जनाब सैयद मीसम काज़मी साहब झंगी सैयदा इस्लामाबाद पाकिस्तान से। अस्सलामु अलैकुम।
وعلیکم السلام. یا علی مدد. مولا علی علیہ الصلوۃ والسلام مدد. کیسے ہیں؟ خیر عافیت سے انشاءاللہ. شکر الحمدللہ. آپ ٹھیک ہیں؟ صحت طبیعت آپ کی ٹھیک ہے؟ کرم مولا کا احسان ہے. بہت پیارا علی ولی اللہ لکھ کر لگائے. مولا قبول فرمائے. کربلائے مولا میں آپ کی آواز موجود ہے اس وقت. مولا امام حسین علیہ السلام کی بارگاہ میں چاہوں گا نذرانہ عقیدت ہدیہ فرمائیے. بسم اللہ. جی ضرور. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سب سے پہلے تو میں بہت مشکور ہوں آپ کا کہ آپ نے ایک دفعہ پھر مجھے ذکر محمد و آل محمد کے لیے مدعو کیا اور اس بارگاہ حسینی میں دوبارہ مجھے موقع دیا. میں 2 کلام پیش کرنا چاہوں گا. ایک تو خاک کربلا پہ اور ایک جو ایام چل رہے ہیں مولا سجاد بادشاہ کے، تو ان کی نذرانہ عقیدت پیش کروں گا. صلوات پڑھیے. میں محمد و آل محمد کی ذات پہ کلام پیش کروں. بسم اللہ. اللہم صلی علی محمد و آل محمد. ہے میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. ہائے بنت علی نے مجھ کو چادر بنا لیا ہے. میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. کرتے ہیں رشک مجھ پر کوثر کے بھی کنارے. زینب کے سر میں نے 2 سال ہیں گزارے. میرا ہر ایک ذرہ ہر ظلم کا گواہ ہے. میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. شہدائے کربلا کے زخموں کو میں نے چوما، زہرا کی بیٹیوں کے قدموں کو میں نے چوما. اس واسطے ہی میری تاثیر میں شفا ہے. میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. اے زائرین مولا چلنا ذرا سنبھل کر. قرآن فاطمہ کا بکھرا ہوا ہے مجھ پر. نہ جانے کس جگہ پر کس کا لہو گرا ہے. میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. بنت علی نے مجھ کو چادر بنا لیا ہے. میں خاک کربلا ہوں، رتبہ میرا جدا ہے. صلوات پڑھیے گا محمد و آل محمد کی. اللہم صلی علی محمد و آل محمد و آل محمد. ایک کلام مولا سجاد کی بارگاہ میں پیش کرنا چاہتا ہوں. بسم اللہ. عنایت.
سجاد کی جوانی کو یہ درد کھا گیا ہے، سجاد کی جوانی کو یہ درد کھا گیا ہے، آئی بیردا بازاروں میں، آئی بیردا بازاروں میں تو کیر فاطمہ ہے، سجاد کی جوانی کو یہ درد کھا گیا ہے، عالم شباب کا تھا، ہائے کربلا سے پہلے، عالم شباب کا تھا، ہائے کربلا سے پہلے، ہائے کربلا سے پہلے، کربل کی شام نے اس کو، کربل کی شام نے اس کو بوڑھا بنا دیا ہے، سجاد کی جوانی کو یہ درد کھا گیا ہے، سجاد کی جوانی کو یہ درد کھا گیا ہے، سہمی ہوئی کھڑی تھی بابا کے قاتلوں سے، سہمی ہوئی کھڑی تھی بابا کے قاتلوں سے، بابا کے قاتلوں سے، رخسار بھی ہیں زخمی اور رخسار بھی ہیں زخمی اور دامن جلا ہوا ہے، سجاد کی جوانی کو یہ درد کھا گیا ہے، آئی بیردا بازاروں میں، آئی بیردا بازاروں میں تو کیر فاطمہ ہے، سجاد کی جوانی کو یہ درد کھا گیا ہے۔ اللہم صلی علی محمد وعجل فرجہم۔ آپ کے پاس اور وقت ہے، اگر کچھ اور مولا کی بارگاہ میں تلاوت کرنا چاہیں تو بسم اللہ عنایت فرمائیے گا۔ جی ضرور، صلوات پڑھیے ایک محمد۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ ہائے دشت نینوا میں ایک معصومہ کھڑی تھی، ہائے دشت نینوا میں ایک معصومہ کھڑی تھی، ہوتے کان دونوں زخمی، تھے کان دونوں زخمی، آگ دام کو لگی تھی، ہائے دشت نینوا میں ایک معصومہ کھڑی تھی، تھے کان دونوں زخمی،
زخمی اللہ تھے کان دونوں زخمی ہائے ہائے آگ دام کو لگی تھی ہائے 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 دشت نینوا میں ہائے ہائے ایک معصومہ کھڑی تھی ہائے ہائے او مکتے میں دیے بوتے ہاں بابا کی لاش کو ہائے ہائے مکتے میں دیے بوتے ہائے ہائے بابا کی لاش کو ہائے ہائے ہاتھوں میں رسن پہنے ہائے ہائے ہاتھوں میں رسن پہنے ہائے ہائے اب شام کو چلی تھی ہائے دشت نینوا میں ایک معصومہ کھڑی تھی ہائے دشت نینوا میں اللہ ایک معصومہ کھڑی تھی اللہ نہ مارو تازیانے ہائے ہائے بیمار یہ بڑا ہے نہ مارو تازیانے ہائے ہائے بیمار یہ بڑا ہے ہائے ہائے معصومہ کہتے کہتے ہائے ہائے معصومہ کہتے کہتے ہائے ہائے آبے پہ گر پڑی ہائے دشت نینوا میں ہائے ہائے ایک معصومہ کھڑی تھی ہائے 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 فوج اشکیاء کا ہائے ہائے خیموں میں چلے آنا ہائے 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 فوج اشکیاء کا اللہ خیموں میں چلے آنا زہرا کی بیٹیوں پہ ہائے ہائے زہرا کی بیٹیوں پہ قیامت کی وہ گھڑی ہائے دشت نینوا میں ہائے ہائے ایک معصومہ کھڑی تھی ہائے ہائے تھے کان دونوں زخمی ہائے ہائے تھے کان دونوں زخمی ہائے ہائے آگ دام کو لگی تھی ہائے ہائے دشت نینوا میں ہائے ہائے ایک معصومہ کھڑی تھی اللہم صلی علی محمد وعلی محمد وعجل فرجہم صدا آباد رہیں صدا ذکر اہل بیت علیہم السلام فرماتے رہیں یہ ذکر آپ کی نسلوں میں جاری و ساری رہے 3 منٹ آپ کے پاس موجود ہیں اگر کوئی اور ذکر مولا کی بارگاہ میں ہدیہ فرمانا چاہیں تو بسم اللہ جی انشاءاللہ ضرور بسم اللہ صلوات پڑھیے محمد و آل محمد کی ذات پہ میں ایک کلام آپ کو سناتا ہوں اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم خدایا زور سے ہائے ہائے بولے نہ کوئی ہائے ہائے سکینہ سو رہی
है। खुदाया जोर से बोले न कोई, सकीना सो रही है। सुनाई किस ने ये जिंदा में लोरी, सकीना सो रही है। हुए जब शाम उठे साए भी गहरे, परिंदे चाहते जा रहे थे। कहा बानों ने उड़ते परिंदों, कहा बानों ने उड़ते परिंदों, अदाएं रोक लो कुछ देर अपनी, सकीना सो रही है। सदा आबाद रहें, सदा ज़िक्र अहले बैत अलैहिमुस्सलाम फरमाते रहें, ये ज़िक्र आपकी नस्लों में जारी और सारी रहे। बहुत प्यारे कलाम मौला की बारगाह में हदिया फरमाए। ये थे हमारे साथ नोहा वमन खबद कहाँ जनाब सैयद मीसम काज़मी साहब झंगी सैयदा इस्लामाबाद पाकिस्तान से। ये आपका अपना प्रोग्राम है, जब जब मौका मिला दावत में देने का शरफ़ हासिल करूँगा और आपसे भी इन्हीं मोहब्बतों का उम्मीदवार रहूँगा। सदा आबाद रहें, सदा ज़िक्र अहले बैत अलैहिमुस्सलाम फरमाते रहें। प्रोग्राम का आखिरी वक्त आ गया, यकीनन हर इंसान महसूर है और मजबूर है, लेकिन अहले बैत अलैहिमुस्सलाम की मोहब्बत हमें हर कैद से आज़ाद करती है। आइए मिलकर मौला के ज़हूर की दुआ करें। अल्लाहुम्मा अज्जिल वलियकल फ़रज। say